waxaan taariikhda insa u soo wadeynaa 1987 ama 1987 ha ee Soomaali gudahaad joogti ha arintuna waa siyaad kaanaysay ha asnaamna waa siix howeysanaysay dawladdiina way sii laciifaysay ha ee de scrapsi baa imanahay ha marka waxa aad arkaysaa gaab soo kala lix galay labadii midow ee waqooyi iyo koonfur ha xamar dadka oo kala joogtay dadka waa laga baxay ee oo gaarsiba ka socday gaarsi waa jiray bal hadaba arinta xamar waad ku sugnayd xilliga bal nooga war waxa dhacday ha xilliga waa ku sugnaa way ilaahay uu wiiga nabad geeyay laakiin dhow jeer baan sigtay way dhibka yaalay waxay ahayd ha waxa qarka la cunay yabaan juuji haye waxaan u bixin jirnay labada nooc araba mid hindiya saddex abgaala yaani waxaan u bixin jirnay gaali waxaan watay ah laan kuluusa gaboobay tacliinta sare lahayd ayaan wato waxaan galabtii u bixin jirnay meel aanu kaluun ka soo tagay weysan jirnay way kaluun kaas aanu habeen ku daahno 11 kii habeenimo sistam kuna uu karkaraya way ayaan waa la joojiyay koofiyad casti ba la joojiyay way soo degay xagga kaluun tagteen horta ya badde uu kaluun tagteen xamar ilaa xaggan waa jasiirad xaggan waa badi kale xaggan kale waa badi kale kaaraan kaaraan baa tagteen kaaraan way mishan degay hay halka tagteen marka badda waxaan tagnay meel kaaraan dhanka ka xigto badda xiiligeed ah oo buurale buurro ke jibilada lokoro jibiladii lahaa okay buuranahay si fiican si fiican ya way waan ka fogeyn magaalada kama fogaa baa okay ciil cadda iyo waxa magacyo leedahay haa ciil cadda waa sax haa halkaas aan ka soo kalluumaysay marka soo degnay ayaa mid carab ah islaantii roo waayay maleed way ayuu sabtalay saw gala shan baan ahay iyo jirsi laa tatakallam okay laa tatakallam okay reer uqooy haan markaa kaaga baxanaya okay dadkii waa tii laab xilalay way haa bixi hadd way ma ayay markii qofar ahmed maxamed maxamud ahaa aniga bataya batay oo kii hindigi magac u sheegay odaygii carbeed waxa la yidhi oo soo dogay ah maxamed saalim cawd ayuu adigu ma maxamed saalim cawd anaa ku xogay adigana maxamed aw daahir cabdi qal atay naxa roo hadda la oranaya subax adigu subax adigu waaye markaas ay fuula gaaray sabab malay malay la afka ka jooga gaari waaye waayade arkaa luun ka waxa ka qaatay nimayow iska daayo kaluuna ay socdo hal la weyn bay u sii daayay marka magacyadeedii qortay tagna xafaahiga tagna oo naga ma fuga magaalada subaxnimadii ha ayaa shoo markiiba waxay warbay bixiyaan niman koob iyo toban kii habeen nima socdo malalahayo waxa idoo sidaas oo nin saasi oo maxamed cabdaahir cabdi oo wasaaradda waxbarashada ee tacliinta sare ayuu agaasi ma ka yahay waaye tribor bay soo qoreen waaye triborkii ay qoreen nin aan sigaariyo ka qaadan jiray oo makhaayad agta ilaa xaafadda iyada kaalahan ilaa 43 years waan kaalahan deganahay ayay soo yidhaheen ninkaa warbixin ka soo bixin waaye
مرضى ما نبان دونه وقحي دعي وي. أيو نكي عن ورا غير له وي. لفتيزة وي. كي عيلا ور شو كابتن وي. مخايد انو هستا وي. محمد أو ظاهر هو كقول ويحو يوري مهو مليا سينا والبحين تاعد قولي وي وحي ددك على نحو وحي لك الياع هاي أتاني ماني هذي قلتا ومخايد مريد بقى ستين تيالي شاكاي بسين تيالي محا تيو كابتن بارها تعال ما دي بقى تقول هذي المرة اللي نقرب تعالك هاي تعال ها هذي كا والبحين أيال اللي ونكا حافظ داس هل قال هل حقتي سا وانا قال لها فرصة سنون نرد قال ما كا وحوري وحي أورنا ما كا قولي سبحاني مضى تضم هذا تشغتك تا لبنا وصول نقطة إلا ما فريستي كل جاب غيره إلا ما غيشي إنت أنك أركعي كل جاب فريم وأنك في السري ما كان حي ما كان سواق قري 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 وحن لي نك وحن كبدين وعي وحن كبدين وعي أنك سواق قد قد يقول وامتيان ساقيش سوالف دور على ما قتاني وحبك توصي ما يعني وحن أوضار هاي دبلة تو سدي بات كذا نبض الشيء وربحين تعدي بقرة سدي بكوجلو وذاكي هاي محاحي طلباتك بتبادي طلباتك بتبادي دي وقت قال لي مش كسعودي وي قال لي مش كسعودي هي يو ان كان شغينا يعني اوكي انت سودن 91 كي انت بربركي هي ها سنه بدن هي دحصار اي اي دي 7 كي ايه واحد بركه ددك لا بخي بهد اي دي ايركي 1960 كي ها ودك جوجت ولي ها اسنم برعي قشة، هرقيسة قشة، تقع الله عدك بقى كسر عليك ولا ده قوي وردا، أنت أبضن، إيه أنا في رقوي بعدها، حار بتك شقيني، إنك استود ده أنا دولة دون عدة دون ساعة بيكسنا يصير، سدك هو سامي يصير، ده واحد يسامي يصير، هذا AD seven كي يو AD six كي يو AD ايركي ها وحن حسوسا يا اين فوركي ما كان امتحانكي فور فورك قاعديني ها اي انا قال لي وصو قري هرجيسا واكو هرجيسا وقفتي يا كو قفتي يا دولت يا فوين وي وحماش هجتي من كي لو رجلي كي انت كقبي مورغان مورغان ما مركا تشوفي وي وحاكا هجتي وي يسوي سيدي فحاي لين مركا سلا ماشي هجتي وحويان سكون كان لا تقول سكستون ها تعالوا دي مركي لك غيبي بنتي وي ها في إذا كش غاين سي امتحانكي أي مركا من عسكري تماشي دي وي مركا سوا وراك لك صوبش وهاتسيد أي أنت وي حلو يروحون كل اللي يقول مركا وي حكى سوي توقفت هذيكي ها هي ما كان من معلمين يو بناك فصل كعب تاعن ها إلى أنت واي وشيء على محي وكين هلاي شو كلون تعلو وقفت ناسيبا مذوبا ذيبا هي محي وكين على بيت هي سواح هي وصغيا واقع قفتو أسكت كلو يدي وهي يا واقو يجي بيه هي لا بدك عمودي لا بدك القوة بالحلم اللي هنا أو ويفيو قاري أقول طولا هاي ما كان من باكو قيلي ولا وانك حمر كيرا امتحانات وانك هو يدي بوك كيرا لي وي ادو ني من معلمين ايو بنتي وي و يو كفر حريقه و برت هو كادي وي هين دول بان ها ومحمود احمد علي ولا شيء لا شيء هاي وديتك لكم حكومه برتاي ها كا ها يا لوش يا كيو داي يا يم وي شو رمي وارنت كفرنك حريقة وي اسمه ولا بحنت وي وان راسك وماشي وي يا وشين وقولي إني ما نوي جيدا نيسا وي لكن ولا بحنت وي مركا وانسك تورط وي مركا وانسك تي وانسك تي إن أنتي حق لك يا إن أنتي ما قعد يوصل دحالي يا فما نصوق عدني هي وحيو نور بحنتي أيان
markii aan soo galay madaxafadii soo galay ayaa qolaan jaalahay
مدحوين على دورتي يا ويا دورتي المهدي ما مدحوين على غدك وارتي ابقى لك قال وحن حسوس تا مركع مربوبه يا حبيبي النمدي سبعة ظهر يا وحن مغرب ديك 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 مقال حافظ انا ديك مقال لك مقريريس مرمحه علي وحا كراعي ربك فتح بقرون اللي يراه ومن عويس حقاك حلم وكي مي رقصوك ذات كوري وكوري اللوبي بايو على اسكوك هاي عرمانية على هاي يلد يقعد بك خيلوني وحي لكي تراعي على يقعريسيي معي على هاي يلد يقعد وحي رهد لياني عيديد بالحلية الحلية هذا اسكوك يا عمامية عجها عيدة يقعد يقعد معني دوم كبابور بدل ما اللي هو لو تياري هو حبر كده ولا قال يا جو ولا ليه يلقيني هي الوش شوية ويا إنك سعر ويا سعر حاجة جودة حي ونقول شو حبر كده ما مثل ويا لما ده حبر كده بعرفنا ويا في أنا ويا ويجي أبتدي أذكر قديمي وي وحي صوب بوغي يعني وحي دونا حاشمي ديك بتوصينا يعني عرم توقري وي لكن كون واحد يسيك قال علي وي يين اقل كوهي وحوغا ما يحين بد يين اعضو بسير ما هين وي وي تاسونا حقا سيدي مدد يقول لماعت وي حركة عمك المرة ينو ميكين سدي حمر بيتو قالي كن سدي حمر وينك وتهلي ها مي هاي بركني سدي ها كن سدي حي كن سدي حمر وينه يا كن سدي حمر وينه ها مير حركة سؤالي شهد الباء أولي ترو القاس فمالي لو قرع شريبة دي تريانية ها وما عليه ولا إله كوريج دلسوت يا له كوريج دلسوت حركة أيه يقو قبتين عليا وين سلام الله عليه يقو قبتين وين مركب أبوه بس ده وين نظرة واي نوفل كبراغ باي يقول احتجته واي وراغنا وحي حي يو انك جمعي هي يو انك انك صوبحو وحن قراعي وراغ اي شورنال كالوغو قلوغو اللي هي هي اي دي يو حويان لبق قو لبق دقمو او كيليا اي حبا ديك تشوفتا ماشا علي مهدا حكومة وحاس يعني وين ليش برو بدري وحي أو ده شغالة يو إم بان هذا شورنا على كل بيو إيه معناه ده أيه بديليش شو ولاغ دي أن بديلي ولاغ كله أنت بحماتي أيه مثل أيام قراعي شو ثم بان ولاغ ده كشغالي يين نوفل ما كان إيه العافري غرين لاين كي أن كم حيد كي أبقي أرك أكيني وأن ما كا كورج دل سوتي إن كده ما رأي أي تجاك على كيف بوجبر؟ حتى فلس كيف بوجي الفيريا وراخ ذاك وراخ ذي الربح ربع يبي الربح ذا كوريا كوريا حلقة كيا حية حلقة فلسيا لا يحى كوريا شد السود ماشي هانجس حية حلقة فلسيا هون حية ما حلقة بس فلسيا وراخ ذي قال يلو استيشن إلى سنترالي وحمل وينك يا له أيه تيا وين رأيي ها وأنا كرنا وضرة كانوا واقي حري وكو علم هذه سنت كقاتوي وحبر كثير بعد ما تسوق هاي ستة وعي من هي استوى أجمعي أنا كرنا يوسع مستوى بوليس كأهانتلي وعي شو تبغى برضو بسيرة يا كون ليش بسيرة يا كو علم هذه مسكو عيدي كون عيدي كو عيدي بتوبر سينا ها أي توبر سينا يا وعي هذا كيف قراري؟ هي ما قيسنا وقراري؟ وين؟ إذا أنا ماشى أفرج أبغى أقول والله هو حياي. وين؟ سألت يسأله أوه أنا هدي مو يعني ما قيسنا قراري ماي. هي أنا قام ببدي إنه كل حكاية قلت له بس نكينا بس كتير. وين؟ حل ماشى أتوبر كل أنا يوتي. وين؟ توقف ويني إنه مري. وين؟ مال ملايكة لو يبيه أو تك كوان وهذا. كوان كي ملايكة؟ ها. حكاسي خبرني يقولان وعي أذو نبت كل الله وأنا سكت لي ما هذي ما قصده أذو إلى هاي يوم ما سبقني وأنا وين نين أرداي يا جيم
waxaan halka ku hakinnaa qayb kale ka mid ah barnaamijkeena waa joog waxaynoo martihaa maxamed aw daahir cabdi